مئے بنیادی گوادر ءَ آہگ ءِ مقصد آل پارٹی کیچ، انجمن تاجران، بار کونسل، پی ایم اے، ٹیچر ایسوسی ایشن، سول سوسائٹیز، کیچ ءِ تمامیں اسٹیک ہولڈرز کستے آہانی نمائندگی مرچی اے وقت کہ ادا گوادر ءَ اتکا اشانی توکا ہستے موجود ایں۔ مئے بنیادی مقصد ایش ایں کہ یک سلسلہ ای کستے شروع بوتا، مخلوقانی گونڈوانی چست کنگ و برگ و پدا زر و مال ءِ تاوان کنگ، طلب کنگ۔ اے سلسلہ ما پے در پے کستے واقعہ بوتگا اور تقریباً 1.5 ماہ ساری کیچا چہ دو گونڈو چست کنگ بوتگا اور آہانی ہم کستے پس و ماس و براساں چہ ہمے کستے تاوان طلبی ءِ ڈیمانڈ ءَ کنگا دیدا دلیری ءَ گوں۔ آہاں وتی ہرچی کہ آہانی اپرٹس بوتگاں، آہاں و کتگاں۔ ما اے 1.5 ماہ تک فیملیزاں وتی ہرچی کہ آہانی دزرس بوتگ، چوشیں در نے کہ آہاں پش نہ گپتگ۔ بلے نتیجتاً کستے آہاں چو ہچ چیزے دستا نہ کپتگ۔ لاسٹلی، سبحان اللہ۔ لاسٹلی گڑا آ اتکگ تاں آل پارٹی ءِ کرا، آ کیچ ءَ آل پارٹی ءَ کستے اے ایشو ءَ را زرت، ما سنگت نشتیں۔ ما اشرا را چو کہ ما سیاسی کارکن ایں، مئے تعلق گوں عوام ءَ ایں، مئے عدالت کستیں عوام ایں، ما عوامی عدالت ءَ اے ایشو ءَ را گوں ڈاکٹر مالک ءِ سربراہی ءَ گوں کیچ ءَ کستیں تمامیں پارٹیز نشتاں، پریس کانفرنسے بو، پدا یک شیڈولے دیگ بو، شریں کستیں احتجاجے مخلوق ءَ کستیں اے عمل ءِ ایر جنگ ءَ۔ آ اشرا را اے بدپیلی و بدکسیں کردار ءَ مخلوق ءِ دیما آرگ ءِ واستہ شریں سیاسی اور جمہوری کستیں ریزسٹنٹی بو کیچ ءَ۔ ایشی ءَ چہ مئے یک گونڈوے کستیں آرگ بو، بلے مئے دگہ یک گونڈوے ہنگت ءَ روچ مرچی تک داروکیں۔ ما یک ریلی کو، دو شٹر ڈاؤن ما داتیں۔ ما نوں ہمے سرپد بوتیں کہ ما اشرا را اے عمل ءَ را پدر کنگ ءِ واستہ، اشرا را گڈگیر کنگ ءِ واستہ، اے کسے سماج دشمن ءِ عمل ءَ ما اشرا را کسے کیچ ءِ بجایا ما مکران ءِ کسے عدالت ءَ بریں۔ اے درگت ءَ ما اتکگیں کسے ادا گوادر ءَ، گوادر ءِ آل پارٹیز، گوادر ءِ تمام اسٹیک ہولڈرزانی ہم نمائندگی مرچی موجود ایں۔ ڈیسائیڈ ہمے بوتا کہ ما کسے پوشی گوں گوادر ءِ سنگتانی ہمراہی ءَ رویں پنجگور ءَ، اودا پنجگور ءِ ہم تمامیں سوسائٹی ءِ کسے اسٹیک ہولڈرز ہستاں، آل پارٹیز، انجمن تاجران و آ دگہ کسے اسٹیک ہولڈرز گوں ما آہاں نندیں۔ نوں پدا ما وتی کسے آئندہ لائحہ عمل ءِ کسے اعلان ءَ احتجاجی ءَ چہ پنجگور ءَ کنیں۔ اے مئے بنیادی کسے موٹیو بوتا، مرچی ما ادا شمئے کرا اتکگیں، شمارا لوٹائینتا، شمئے توسط ءَ اے پیغام کستے جنرلی کستے مئے مخلوق ءَ برو کہ ما اے مسئلہ ءَ را زرتا اور ما اے مسئلہ ءَ را تنا وقتے تک داریں، تا وقتے کہ مئے گونڈو غیر مشروط طور پر یلہ مہ بی۔ من گوشتوں کہ فیملیز ءِ ہرچی کہ اپرٹس بوتگاں، آہاں کتگاں، چوشیں چیزے حاصل نہ بوتگ کہ ما کستے آئی ءَ چہ مطمئن بہ بیں۔ اے بنیاد ءَ ما کستے مخلوق ءِ در آتکگیں، پبلکلی کستے اے مسئلہ ءَ را زرتا۔ شما آل پارٹی نہ گوشاں ما کت نہ کنیں، گوشاں ما وتی کوشش کنگا ایں۔ بلے چشی ءَ چہ ما مطمئن نہ ایں۔ ما گوشت کت نہ کنیں، وجہ ہر کس کہ کنتے ما آہرا را کس ایر جنیں، ما ہی ملامت کنیں، ما آہرا را لعنت دئیں۔ نہ، ما اے گس پوزیشن ءَ نہ ایں کہ ما بگوش ما وزانت پلان نیمگا، ما سیدھا شو آہرا زنچکا گتگا۔ بلے گار ایں، ما آہرا را کسے لوٹگا ایں، ما آئی ءِ ڈیمانڈ مئے ہمشیں کہ غیر مشروط طور پر مئے گونڈوا کسے بیائے، مئے کسے حوالہ بکنے اور اے عملہ چمدا چہ بدارے، اشرا چمدا چہ بس کنے۔ مخلوق اے وڑیں کسے کیچ یا بلوچستان ساری ءَ کسے زخم زدہ ایں، جنگی ءِ توکا ایں، متحمل نہ بی اے وڑیں حالاتانی، اے وڑیں کسے بدصورتیں کرد ءِ کہ مزید اشرا را کسے شما دیما ببرے۔ اے بنیاد ءَ تمامیں پارٹی یک آواز بوتگ اشرا را گڈگیر کنگ ءِ واستہ۔ اشیں کہ ما تاوان ما ادا نہ کتا۔ ما و سہی نہ بوتگیں، برتا بلیدہ مئے کسے پارٹی ءِ سنگتی ءِ لوگ ءِ دپا ایرش کتا۔ پبلک ءَ را کہ تکلیفے کہ گی آ و مطالبہ ءَ چہ سرکار ءَ کنا۔ اے وقت ءَ مئے مطالبہ سرکار ءَ گوں ہمیشیں کہ مئے گونڈو ہر کس ءَ کہ گون ایں، آہی بازیابی ءِ واستہ آ وتی اپرٹساں بکن و مئے مدد ءَ بکن۔ آ گونڈو گوشگ ءَ کہ منی چم بند بوتگ، ما ہمے دیستگ کہ برے من اے جاگے زوراں رواں، برے اے کمرہ ءَ، برے آ کمرہ ءَ، چم منی بندوک بوتگ۔ آئی ءَ چشیں ہاسیں کسے مارا چیزے دات کت نہ کتگ، چودا ما اندازہ بجنیں کہ کئے ءَ گون۔ پرچہ ظاہر ہے شما عوامی عدالت ءَ اتکگے، عوامی عدالت ءَ شمارا چشیں پریشری شما ڈیولپ کت نہ کو، پرچہ کہ کمکے پیسر ترا ہمے گپ بیتگ ات، تو ہمے گوشتگ ات کہ یعنی ما غیر سیاسی نیمگ ءَ برگ بیگ ءَ ایں۔ تو غیر سیاسی مطلب ایش کہ ادا بازیں عنصر توکا پتراں۔ سالے کپی ءَ چہ ساری، بلکیں کستیں تمامیں سنگتاں گوادر ءِ آل پارٹیز، پنجگور ءِ آل پارٹیز اور کیچ ءِ آل پارٹیز، ما وت ما وتا نشتیں۔ ما ذہنی طورا چو محسوس ہمے کو کہ چہ ڈسٹرکٹ ءِ بجایا ما اشانا کستیں ایکسٹینڈ بکنیں ڈویژن سطح، اور ما آل پارٹیز مکران جوڑ کو۔ آل پارٹیز مکران بھی موجود ہیں، اے وقتا کستیں آل پارٹیز مکران ءِ کستیں ما کنوینر آں۔ کمے کستیں مزید کار ءِ ضرورت ہیں، بلے ما جوڑ کتا۔ نوں ما پنجگور ءَ کہ رویں، ما مکران ءِ لیول ءَ آئندہ مئے ہرچ حکمت عملی کہ بی، ما پنجگور ءَ اناؤنس کنیں اور آ مئے سجیں ڈویژن ءِ لیول ءَ بی۔ مایوس و مردم بی، ظاہر ہیں، اپرٹس کنے تو ما مایوس ہیں۔ 1.5 ماہ گوستا تا تنیگتی کستیں حوصلہ افزائیں رپورٹ کہ دیما نہیں، تو نتیجتاً وت و ہمیں ثابت کن کہ ما مایوس ہیں۔ ظاہر ہے، مئے حکومت تو صوبائی سرکار ہے، ما چمائی چہ مطالبہ کنیں۔